بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم ویر تھی اپنا سرکیاں چینل سے میں میزبان نشان رواوت روزانہ کی نمی تو نمی تچی تچی ویڈیو لے کے اندر ہوئی تو امید کر لیں ان شاء اللہ بھراواں ویڈیو پسند آتی ہے ویڈیو لائک بھی کر دو ویڈیو شیئر بھی کر دو سب سے پہلے اپنے چینل کرنا ہے سبسکرائب تو پہلے ہی کرنا بٹن ضرور دبا لینا تاکہ ساری امن والی نمی تو نمی ویڈیو جی بھراواں تک آسانی پہنچ سکے. ویڈیو جی بنا لگی ویڈیو اس طرح ہے بھائی مقصود احمد کی ویڈیو پر سلسلہ وار ویڈیو تھی ویستے ہو کہ بہت سارے دن جہاں ہے نا یہاں کی ویڈیو جی اپلوڈ ہوتی پی ہے اج بھی ویڈیو جی لگی ہے بنن اور اج والی ویڈیو کے بچ جہاں ہے نا ایک ہی جھوٹی ہے جی ویڈیو چ لانی ہے جھوٹی ویس لینی ہے. اگلی گل بات جی جی برا پسند آئے نمبر سکرین تلا جانا رابطہ کر کے اپنا سودا جا جی پہنا کرنا ہے باقی ویڈیو کا ڈرس ہے جی کہ ضلع جہاں جی گجرات ہے تحصیل میں گجرات کے پنڈ جہاں جی یہاں کا مل ہے لکیشن ہر ویڈیو جی دسی دی کسی بھی بھراونا ہوئے گجرات نکل کے آ جانا جلال پور سوکتیاں اور جلال پور سوکتیاں تو کہ تقریباً جہاں ہے نا 6 کلومیٹر تو بعد یہاں کا پنڈ آتا یہی یہاں کی لکیشن ہے تو باقی جھوٹی ویس لینی ہے. اگلی گل بات جی ہے وہ جہے برا پسند آئے نمبر سکرین تلا جانا رابطہ کر کے اپنا سودا جا جی فائنل کر لینا بارہ جبود ہے تاریخ بھی بنتی ہے 8/5/2024 باقی اللہ پاک رکھے خیر تو بلا تک جا ویڈیو کرنے جی شروع. السلام علیکم جی. وعلیکم السلام بھائی جی کی حال ہے تیری تے ٹھیک ہو؟ اللہ پاک دا شکر ہے بھائی مقصود تسی سناؤ کی حال ہے؟ الحمدللہ بھائی جان دعا ہے تہاڈی کرم ہے مالک دا ٹھیک ہو گیا لو جی بھائی مقصود اج وی ایک ہی چوٹی ہے نا اللہ دے حکم نال ایک ہی ہے جناب پہلا نہیں ہے دوجے نے اے دوجے نے جناب دوجے نے جی ٹھیک ہو گیا لو جی بھائی مقصود ایک بار سلام دا کرو جی اپنے چاہن والیاں نو جتھے جتھے بھی برا بہ کے ویڈیو ویکھدے ہو نا سارے دی چاہت تے محبت تے لگن دا جڑا ہے نا اے جناب شکریہ ادا کرنے اور بھائی مقصود دی طرف اور میری طرف جڑا ہے نا اے سلام لو جی بھائی مقصود کریے ویڈیو جی رو جی اللہ دے حکم نال کرو جی لو جی کھولو جی جھوٹی جڑا نے ایک واری بہو جی بلال جھوٹی دی جڑی ہے نا اے تسلی کرائے لو جی لینے دینے نصیب نے جناب اور جھوٹی دوجن اج دی ویڈیو دے وچ ایک ہی جھوٹی ہے بریکیاں جڑیاں نے نا اے جھوٹی دیاں بھراواں نے چیک کر لینیاں تے لینے دینے نصیب نے اور رگ رگ دا تھان جڑا ہے نا ماشاءاللہ جناب بہت ڈبل تھان ہے اللہ دے حکم نال ڈبل چوائی ہے انجی چوائی ہے ماشاءاللہ جس طرح تھان ہے اسی طرح جڑا ہے نا اے دی چوائی بھی موٹی گول اور پولی جڑا ہے نا ماشاءاللہ جی چوٹی دی جناب چوائی ہوے گی پھر چوٹی چوٹی سی جڑا ہے نا ماشاءاللہ جی ماشاءاللہ جی بالکل چوٹی نے لگی ہے اکھاں چیک کرنیاں نے تھنی کولی ہائٹ ویل اور وکھی جڑی ہے نا اے چوٹی دی چیک کرنی ہے بھائی اے کنے کو دنوں دی جڑا ہے نا بھائی مقصود سوئی ہے جناب اس چوٹی نو سوئے ہیں مگر کٹا تو کٹی لو جی مگر جناب چوٹی دے کٹا جڑا ہے نا لو جی بھائی مقصود میل لگی کولے کنا کو دودھ اس ٹائم چوائی ٹھنڈا کر کے
ਬਾਰਾਂ ਕਿਲੋ ਜਿਸ ਭਰਾ ਦਾ ਦਿਲ ਕਰਦਾ ਨਾ ਆ ਕੇ ਆਪਣੀ ਤਸੱਲੀ ਕਰ ਲੈ ਔਰ ਫਿਰ ਝੋਟੀ ਨੂੰ ਕਲਬੀ ਥਾਣ ਜਿਹੜਾ ਨਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜਨਾਬ ਅੱਲਾ ਨੇ ਪੂਰੀ ਬਣਾਈ ਹੈ ਤੇ ਫਿਰ ਚਲੋ ਪਸੰਦ ਹਰ ਬੰਦੇ ਦੀ ਆਪਣੀ ਆਪਣੀ ਜੀ ਬਿਲਕੁਲ ਜੀ ਉਹ ਤੇ ਦੇਖੋ ਵੀਡੀਓ ਲੱਗਣੀ ਹੈ ਜਿਹੜੇ ਭਰਾ ਦੇ ਨਸੀਬਾਂ ਚ ਹੋਣੀ ਹੈ ਜਿਹਨਾਂ ਦੇ ਪਸੰਦ ਹੋਣੀ ਹੈ ਨਾ ਤੇ ਉਹਨਾਂ ਨੇ ਲੈ ਜਾਣੀ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਥਾਣ ਵੀ ਚੰਗਾ ਲਿਬਾਸ ਵੀ ਝੋਟੀ ਦਾ ਚੰਗਾ ਉਮਰ ਚੰਗੀ ਹੈ ਨਸਲ ਚੰਗੀ ਹੈ ਔਰ ਬਰੀਕੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਨੇ ਨਾ ਇਹ ਝੋਟੀਆਂ ਚੈੱਕ ਕਰਨੀਆਂ ਨੇ ਕਿ ਅੱਗੋਂ ਬੂਟੀ ਬਰੀਕ ਬਿਲਕੁਲ ਜਿਹੜਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅੱਗੋਂ ਕੱਟੀ ਤੇ ਪਿੱਛੋਂ ਮੱਝ ਜੀ ਬਿਲਕੁਲ ਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਟੋਰ ਵੀ ਫਿਰ ਜਿਹੜਾ ਨਾ ਇਹ ਭਲਵਾਨ ਝੋਟੀਆਂ ਜਿਹੜਾ ਨਾ ਇਹ ਝੋਟੀ ਦੀ ਟੋਰ ਇੱਥੇ ਬੰਨੋ ਜੀ ਇੱਕ ਵਾਰੀ ਜਿਹੜਾ ਨਾ ਇਹ ਬਲਾਲ ਨੂੰ ਤਕਾਉਣ ਦਿਓ ਮੈਲਾ ਵੀ ਜਿਹੜਾ ਨਾ ਉਹ ਵੀ ਜਨਾਬ ਅੱਜ ਮੈਲੇ ਵੀ ਲੱਗ ਗਈ ਉਹ ਵੀ ਨਾਲ ਲੱਗੇ ਆ ਔਰ ਲਿਬਾਸ ਥਣ ਜਿਹੜਾ ਨਾ ਉਹ ਵੀ ਬਲਾਲ ਇੱਕ ਵਾਰੀ ਭਰਾਵਾਂ ਨੂੰ ਤਕਾ ਤੜਨ ਲਓ ਜੀ ਬਾਰਾਂ ਕਿਲੋ ਜਨਾਬ ਹਾਜ਼ਰ ਹੋ ਗਿਆ ਇਹ ਝੋਟੀ ਕੋਲੇ ਜਨਾਬ ਚਵਾਈ ਵਾਲਾ ਦੁੱਧ ਜਿਹੜਾ ਨਾ ਇਹ ਮੌਜੂਦ ਹੈ ਇੱਕ ਥਣ ਬੱਚੇ ਨੂੰ ਦੇ ਲੈਣਾ ਬਲਾਲ ਬੱਚਾ ਵੀ ਜਿਹੜਾ ਨਾ ਇਹ ਨਾਲ ਇੱਕ ਕੱਟਾ ਟਕਾ ਤੜਨ ਲਓ ਜੀ ਭਾਈ ਮਕਸੂਦ ਬਿਸਮੁੱਲਾ ਪੜੋ ਜਨਾਬ ਕਿਸੇ ਭਰਾ ਨੂੰ ਪਸੰਦ ਆਵੇ ਨਾ ਇਹ ਲਾਲੇ ਦੀ ਜਾਨ ਜੈਦ ਦੀ ਰੋਜ਼ੀ ਰੱਖ ਕੇ ਨਾ ਕਿੰਨੇ ਦੀ ਝੋਟੀ ਦੇ ਸਕਣੀ ਹੈ ਕਿੰਨੇ ਦੀ ਝੋਟੀ ਜਨਾਬ ਨੇ ਦੇ ਸਕਣੀ ਝੋਟੀ ਜਨਾਬ 4,75,000 ਦੀ ਦੇ ਸਕਣੀ ਤੇਰੇ ਤੋਂ ਜਿਸ ਭਰਾ ਨੂੰ ਪਸੰਦ ਆਵੇ ਲੋ ਜੀ 4,75,000 ਰੁਪਈਏ ਦੀ ਦੂਜੇ ਝੋਟੀ ਜਨਾਬ ਔਰ ਆਏ ਬੰਦੇ ਦੀ ਕਦਰ ਚਲੋ ਜੀ ਉਹ ਤੇ ਫਿਰ ਵੇਖੋ ਸਾਫ ਜ਼ਾਹਿਰ ਹੈ ਕਿਸੇ ਬੰਦੇ ਦਾ ਖਲੂਸ ਤੇ ਹੁੰਦਾ ਨਾ ਇਹ ਤੇ ਕੋਈ ਗੱਲ ਜੀ ਬਿਲਕੁਲ ਜੀ ਉਹ ਜ਼ਰੂਰ ਹੋਵੇਗਾ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਹੈ ਨਾ ਉਹ ਜ਼ਰੂਰ ਹੋਵੇਗਾ ਲੋ ਜੀ ਲੱਕੇ ਚ ਇੱਕ ਵਾਰੀ ਫੇਰ ਸੁਣ ਲੈਣੀ ਹੈ ਕਿ ਜ਼ਿਲ੍ਹਾ ਤਹਿਸੀਲ ਗੁਜਰਾਤ ਹੈ ਔਰ ਪਿੰਡ ਜਿਹੜਾ ਜੀ ਇਹਨਾਂ ਦਾ ਮੱਲ ਜਲਾਲਪੁਰ ਸੋਪੀਆਂ ਤੋਂ ਅੱਗੇ 6 ਕਿਲੋਮੀਟਰ ਤੋਂ ਬਾਅਦ ਜਿਹੜਾ ਨਾ ਇਹਨਾਂ ਦਾ ਪਿੰਡ ਆਉਂਦਾ ਭਾਈ ਮਕਸੂਦ ਇਹ ਨੰਬਰ ਬੋਲੋ ਜਨਾਬ ਜਿਹੜਾ ਸਕਰੀਨ ਤੇ ਲਾਣਾ ਜੀ ਨੰਬਰ ਜਨਾਬ 0306 ਜੀ 0306-6-63-35-175 ਵਟਸਐਪ ਈਮੋ ਦੇ ਕਾਲ ਲੋ ਜੀ ਇੱਕ ਹੀ ਨੰਬਰ ਹੈ ਤੇ ਨੰਬਰ ਮੇਰਾ ਵੀ ਜਨਾਬ ਇੱਕ ਵਾਰੀ ਨੋਟ ਕਰ ਲੋ 0300-4887-47-796 ਇਸੇ ਵੀਡੀਓ ਦੇ ਨਾਲ ਦਿਓ ਇਜਾਜ਼ਤ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਦੇ ਨਾਲ ਫੇਰ ਹਾਜ਼ਰ ਹੋਵਾਂਗੇ ਭਾਈ ਮਕਸੂਦ ਨਾਰਾ ਮਾਰਨਾ ਜਨਾਬ ਪਾਕਿਸਤਾਨ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਪਾਕ ਫੌਜ ਜ਼ਿੰਦਾਬਾਦ।